السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، راجدھانی دی کہاݨی وی ݙساں تہاکوں، سفر وی کروں۔ سب توں پہلے موسم دا حال ݙتی ڄلاں تہاکوں۔ موسم جیڑھا ہے اڄ غیر متوقع طور تے ٹھڈیاں ہوائیں گھلیاں، جیڑھی اوکھ ہئی او اڄ کوئی نہ ہئی، البتہ فجر فجر نال جھڑ ہا تے ٹھڈی ہوا ہے۔ ہݨ دھپ نکتی کھڑی ہے۔ محکمہ موسمیات نے 19 تاریخ تک بارشاں دی پیش گوئی کیتی ہوئی ہے۔ تے ہݨ ڄلدے سرائیکی وسوں دے سیلاب والے پاسے۔ اڄ کل تہاکوں پتے سرائیکی وسیب دے وچ سیلاب آیا پیا، خاص طور تے علی پور جیڑھا ہے، جیڑھا مظفر گڑھ دی تحصیل ہے، اوندے وچ تاریخ دا بدترین سیلاب آئے۔ ایں دفعہ سینکڑاں دیہات زیر آب آئے۔ سیت پور دا تحصیل علی پور توں زمینی رابطہ حالی تک وی منقطع ہے۔ لڳ بھڳ 9-10 ݙیہاڑ تھیندے پئن، او رستہ بحال نہیں تھی سڳیا۔ فصلاں ٻݙݨ نال لوکیں دا کروڑاں روپے دا نقصان تھئے۔ لودھراں دی تحصیل کروڑ پکا اچ وی دریائے ستلج دے وچ جیڑھا سیلابی ریلا آئے، اوندے نال تباہی آئی ہے۔ ݙوجھا جلال پور پیر والا دے وچ جیڑھا گیلانی ہائی وے تے کٹ لایا ڳیا ہا، تے ول جیڑھے ویلے M5 دے اتے بریچنگ تھئی ہے، گیلانی ہائی وے تے کٹ لڳݨ نال پاݨی جیڑھا اڳوں تے ڳئے، اوندے نال لودھراں دے وی کئی علاقے، ضلع لودھراں دے تحصیل کروڑ پکا دے کئی علاقے جیڑھا ہے او زیر آب آئن۔ پاݨی ٻہوں سارے دیہاتاں دے وچ داخل تھی ڳئے۔ متعدد دیہات پاݨی دے وچ اڄ وی موجود ہن۔ شہری اڄ وی نقل مکانی کریندے پئن۔ لوگ اپݨا مال، اپݨے ٻال اڄ وی ریسکیو کریندے ودن، کڈھیندے ودن پاݨیاں دے وچوں۔ کل وزیر اعلیٰ پنجاب مریم نواز نے وی علی پور دا دورہ کیتا ہا۔ انہاں ہک کیمپ دے وچ کجھ لوکاں نال ملاقات وی کیتی تے ٻالیں نال کرکٹ کھیݙݨ دیاں ویڈیوز وی میڈیا کوں بھیڄیاں ڳئن کہ کرکٹ کھیݙدے کھڑے ہن۔ ایں موقع دے اتے، وزیر اعلیٰ دے دورے دے موقع دے اتے کل بدنظمی وی ہئی۔ جیڑھے جاہ تے او آندے پئے ہن، جتھاں انہاں دا کیمپ لایا ڳیا، آوݨے ہن جتھاں، اتھاں ٻہوں سارے لوگ جمع تھی ڳئے ہن، جیندی وجہ توں اتھاں پولیس نے کجھ لوکاں نال بدسلوکی وی کیتی۔ ظاہر ہے سیلاب وچ ٻݙے ہوئے لوگ ہن، ہک آس تے ہک امید گھن کے ڳئے ہن کہ وزیر اعلیٰ آندے پئن۔ او وزیر اعلیٰ جیڑھے جاہ جاہ تے تقریراں کریندے کھڑن کہ او اپݨے لوکیں کوں تنہا نہ چھوڑیسن، لوکیں کوں کمپنسیٹ کریسن، مدد کریسن لوکیں دی۔ ظاہر ہے لوگ اتھاں آس گھن کے، امید گھن کے پہنچے ہن کہ او سیلاب دی وجہ توں بے گھر تھی چکن، لٹ پٹ چکن، انہاں دا درد ونڈایا ویسی، انہاں دی مدد کیتی ویسی۔ او مدد دی آس گھن کے ڳئے ہن، لیکن اتھاں ظاہر ہے ٻہوں سارے لوکیں کوں اجازت نہیں ملی، لوکاں نے احتجاج وی کیتا۔ او احتجاج میڈیا تے وی آیا تے سوشل میڈیا تے ٻہوں زیادہ وائرل تھیا۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز کل میانوالی وی ڳئے ہن، اتھاں انہاں نے تقریر کیتی ہے، اتھاں آکھیے جو امداد نہ منگݨ تے میکوں تنقید دا نشانہ بݨایا ڳئے، میں کہیں دے اڳوں ہتھ نہ پھیلیساں۔ پنجاب دے کولوں جیڑھا پیسہ ہے او پنجاب دے عوام تے لڳسی۔ جیویں ہی صورتحال نارمل تھیسی، سیلاب متاثرین دے تمام نقصانات دا ازالہ کیتا ویسی۔ اے ہک قسم دا مریم صاحبہ نے وعدہ کیتے۔ او تنقید کریندے پئے ہن بلاول بھٹو زرداری نے جیڑھا وفاقی حکومت کوں شکوہ کیتا ہا کہ وفاقی حکومت بروقت اپیل نہیں کر سکی۔ ظاہر ہے پاکستان دے جیڑھے عوام ہن او کلائمیٹ چینج the وجہ توں متاثر تھئن۔ کلائمیٹ چینج کیوں ہے؟ اوندے وچ تھرڈ ورلڈ کنٹریز the, خاص طور تے پاکستان سویں ممالک دا کتنا قصور ہے؟ اوندے اتے بلاول بھٹو ٻہوں ساری ڳالھ کر چکن، کلائمیٹ جسٹس دی ڳالھ کر چکن۔ او آکھ چکن کہ پاکستانیاں دا قصور کوئی نہیں، جتنا وی تباہی آندی پئی ہے اوندے وچ پاکستان دا قصور تاں نہ ہووݨ جوڳا ہے، لیکن پاکستان کوں اوں تباہی دے نتیجے دے وچ جیڑھا نقصانات تھیندے پئن، او ناقابل بیان ہن۔ ارباں روپے دے، کھرباں روپے دے لوکاں دے نقصان تھیندے پئن۔ ظاہر ہے، اتنا زیادہ نقصان تھئے لوکیں دا، اوندا ازالہ کہیں وی حکومت واسطے، کہیں وی حکومت واسطے کلھے سر تے کرݨ ممکن کوئی نہیں۔ 2022 دے وچ جیڑھا سیلاب آیا ہا، اوندے وچ وی اپیل کیتی ڳئی ہے۔ ایں دے علاوہ 2010 دا سیلاب جیڑھا آیا، اوندے وچ وی ہک عالمی اپیل تھئی، عالمی تنظیماں آیاں ہن، وت ونڄ کے لوکیں کوں ریہیبلیٹیٹ کرݨ دے وچ کجھ نہ کجھ حکومتاں کامیاب تھیاں ہن۔ 2022 دے سیلاب دے وچ وی ایہو کجھ ݙٹھا ڳئے کہ جیڑھے ویلے لوکاں دے گھر ڈھٹھن ترٹن سندھ دے وچ، تے ول عالمی اپیل توں بعد اتھاں لوکاں دے پکے گھر بݨݨ شروع تھئن۔ انہاں علاقیاں دے وچ جتھاں پہلے کچے گھر ہوندے ہن تے تھوڑی جئی برسات تے سیلاب آوݨ نال لوکاں دے گھراں دا نقصان تھیندا ہا، اتھاں 22 لکھ گھر بݨا ݙیوݨ دا وعدہ کیتا ڳئے سندھ حکومت دی طرفوں۔ اوندے چوں 8، 10 لکھ گھر بݨ چکن، دعویٰ اے کریندے پئن لوک۔ ایویں ہی بلاول بھٹو دا خیال آ کہ حکومتیں دے وس دا روڳ کوئی نہیں کہ حکومتاں کلھیں سر تے اے جیڑھا عذاب بھوڳن تے لوکیں کوں کمپنسیٹ۔ حالی تاں ظاہر ہے صورتحال اے ہے کہ اتھاں لوک ݙو وقت دی روٹی کوں ترسدے پئن، لوکیں کوں سر چھپاوݨ دی، سر لکاوݨ دی جاہ کائنی، لوکیں کیتے خیمے کائنی، لوکیں کوں شیلٹر دی ضرورت ہے۔ فی الحال تاں خاص طور تے جلال پور تے علی پور دے وچ تاں حالی ریسکیو دا عمل وی مکمل طور دے اتے مکمل نہیں تھیا، حالی جاری و ساری ہے۔ تاں ریلیف دا کم تے ول اڳوں ریہیبلیٹیشن دا کم جیڑھا ہے، انہاں دی ولا بحالی دا کم جیڑھا ہے، او ٻہوں اڳتے پئے۔ اینجھے ویلے انہیں کوں فوری طور دے اتے راشن پاݨی دی ضرورت ہے، خیمے دی ضرورت ہے۔ اڳوں سخت موسم آندا پئے، اوں سخت موسم دے بچا دی خاطر انہیں دی مدد ضروری ہے۔ تے پنجاب حکومت دعوے کریندی کھڑی ہے، وعدے کریندی کھڑی ہے۔ اے وعدہ کیتا ڳئے پنجاب حکومت دی طرفوں کہ جنہاں دا گھر ڈھٹھے، انہیں کوں مکمل تباہ تھئے، انہیں کوں 10 لکھ روپیہ ݙتا ویسی۔ جنہیں دا گھر جزوی طور تے متاثر تھئے، انہیں کوں 5 لکھ روپے ݙتے ویسن۔ اور جنہیں دے جانور، وݙے جانور کہیں دا اگر نقصان تھئے تاں اوکوں 4، 5 لکھ ݙیسوں، چھوٹے جانور دا 50 ہزار تک آہدے پئن۔ ہݨ مسئلہ اے ہے کہ ایندا تعین کیویں تھیسی؟ لوکاں دے کل، انہاں نے کل تقریر دے وچ آکھی جو 900 جانور جیڑھا ہے انہاں دا نقصان تھئے۔ اے اعداد و شمار سرکار دے ہن۔ لوکاں دے اعداد و شمار یا لوکاں نال کیا بیتی ہے، کتنا نقصان تھئے، لوکاں دے گھر کتنا، اے حالی کم تھیوݨے، حالی اے رپورٹاں آوݨن سامݨے، حالی اے سروے وی تھیوݨن۔ تاں اللہ کرے پنجاب حکومت جیویں دعوے کریندی پئی ہے کہ او لوکیں کوں کمپنسیٹ کریسی، لوکیں دے جتنا نقصانات ہن انہیں دے ازالے کریسی، جیویں دعویٰ کیتے۔ جاں بحق افراد دے لواحقین کیتے وی 10، 10 لکھ روپے دا اعلان کیتا ڳئے۔ تاں اے صورتحال ہے۔ ہݨ ݙیہدے ہیں کیا بݨدی ہے صورتحال راجدھانی دے وچ۔ فی الحال میں تہاݙے کول گھندا اجازت، باقی حال ویلے تہاکوں ݙیسوں شام کوں۔ تے خبراں ظاہر ہے اڄ کل سیلاب دیاں ہن، اے جاری و ساری رہسن، ایندے تے وی ݙسیسوں۔ وفاق دے وچ کل علی امین گنڈا پور صاحب نے عمران خان صاحب نال ملاقات دی کوشش کیتی ہے، انہاں کوں ملاقات دی اجازت نہیں ملی۔ اے معاملات وی چلدے ودن۔ تے خان صاحب نے پشاور، خیبر پختونخوا دے وچ ہک وݙے جلسے the order کیتے، ہدایت کیتی اپݨی جماعت کوں کہ او وݙا جلسہ کرن اتھاں خیبر پختونخوا دے وچ پشاور وچ لوکاں کوں جمع کرن۔ تے اے جلسہ ستمبر وچ تھیوݨے، ہݨ ستمبر ادھا گزر ڳئے، ادھے کنیں وی تھوڑا ستمبر رہ ڳئے۔ ݙیکھݨا ہے کہ او جلسہ کݙاں تھیسی۔ باقی توشہ خانہ 2 کیس دی سماعت وی اڈیالہ جیل راولپنڈی دے وچ جاری ہے تے خان صاحب ٹویٹاں وی کریندے ٻیٹھن۔ اے ہے صورتحال راجدھانی دی۔ باقی حال حویلہ تہاکوں شام کوں ݙیسوں۔ ایندے نال ہی تہاݙے کولوں گھندے پئے اجازت۔ رات کوں 10 وڄے بیٹھک وی ہوندی ہے، بیٹھک تے وی حال حویلہ گھندے ہیں مقامی طور تے کیا تھیندا پئے، کیا صورتحال ہے، اوندی اپڈیٹ تہاکوں بیٹھک وچ ݙیندے ہیں۔ باقی حال حویلہ تہاکوں شام کوں ݙیسوں۔ میکوں اجازتاں ݙیسو، ویندے ویندے درخواست کریساں ایکوں شیئر کیتی ونڄے، یوٹیوب تے ݙٹھے وے تے بھاویں فیس بک تے، بھاویں ٹویٹر تے، بھاویں ٹک ٹاک تے۔ ایں ولاگ کوں تساں لازمی شیئر کرݨا ہے۔ رب سوہݨے دے حوالے۔